Bismillahirrahmanirrahim. Hastane şu soçun panni marzi ayni yas dünyasımız ki aşın patriyi nizam kıyım çalı yetey kıyım aşımız heki kınşti kınti saat açanak mot yit. تو کہیں چن ہیکان کی کرت والدین پان کا چیز چن ہیکن بچائی تو آت سے سارنی سنن کہ اس زبردست طاقت سند غلام مخلوق تو امی خالقس سیت مالکس سیت صلح کرن سٹھا ضروری کہاں مانن کہیں تو تمس ات سنگین سزا تل ساری لکچار پہ این پہ زندگی گزاران نہ پانس سنان تو نہ دہس دہس رس آفتابس یت آکسیجنس یا کٹ برٹ اس نیتہ حادثات گھن کھین کی وری ہت ون ترٹ لکٹ بڑ ام کس زدس مزہ تو گگڑائی سے زلزل تلان تو بنل فی بنل یم سری ات ون چین وی الارم کہ ہوشیار رو کس گو ایکسیڈنٹ یہ گئی زان کیا پتہ بھئی آسا اسن جائے اکثر چھ آز اللہ تعالی رچن اللہ تعالی رچن بڑ بر حالس مز مرن مکانو پہ وس پی ٹکر گاڑین گس دہ عجیب و غریب خبر آس رات کن اوتر اختوجس ایکسیڈنٹ گو خانداری مائی موقع پہ پان زخمی یہ ہے کہ کنس تین تھی گھت انسان گھن دپن بچوس نہیں کنس ست کھانا واقعہ پیش یت اس لیے پنہ پنہ جائے یمس شعور آو عقل لجس کم کرنے امس پرزن پن مولا آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم اور ازک حالات بجو تھی صدیو پہ آمت دور پن دین نش ربس نش نبی پاکن نش لسلم پنس جنتس نش جنت سون اصلی گھر پریت انسان سن گھر جنت حضرت آدم علیہ السلات وسلام بہرحال ظاہری سبب کیا مگر اخ حکمت یہ تھی کہ اگر مفتس من جنت مل تک قدر مفت کس چیزس چن قدر بدر کھین تک ابدن ابدا اہل ایمان روزن بسن بحثیت بادشاہ کہیں تکلیف آس کہیں ظلم آس موت آس دود دگ آس پریت کن قسم ایش آرام آس تک یہ کائنات دلیل یم یوتھا شاندار دہ بنومت کت کن ماشاء اللہ یوتھا تابنی چھین کن چیزس یوتھا یت سٹارس آفتابس تہو آکسیجن بخشن من گنڈت کھین نش مے فراونی چھکت آکسیجن سون کان تان نم ن اونگج دند کن اچھن کھ تی چیز رب العالمینس ور ہن کہین تہ بنائی سن صورت شکل رب العالمین بنم اڑجن پہ کت کن ماز شیرت دندود ستی ہنر کھسن ہو خری کی بیلنس اس توازن تک فرق آم اس کہیں ات من دخل اچھا کہیں کورمت مول ماج چھ کہیں کورمت مالس ماج ہند بہن آ مگر یت مائی مہینس نطفس بنی خوردبین چھن ون گم پید انوینٹ یس وی یہ کس شخص یم سن شکل کیا طاقت کنس تی جی جان سن سہ نطف ہک کہیں بنائت رب العالمی بر ناپاک قطر من وچو تخلیقات کیا اس سارے سن قرآن شوقن ون توجہ دلاؤن اس مشرومت پن پان
یہ گھس یاد تون عذاب چلان عذاب چلان سہ کیا گو پن پان نش بے خبر پن پان نش غافل کیا جائے یور یا دنیا مس کیا کرن تو کرن کیا یہ قرآن مز سورہ حشرس مز ہائت ولا تکونوا کالذین نسوا اللہ ما بنو تم لکن ہی یمو اللہ پاک مشرو مسلمان آج نماز مز اللہ تعالیٰ مشراوت نماز پڑھن نماز ممکن لچھ مز یا ساسو مز مس اخ نماز مز مسلمان خدا اس یاد تھوان اللہ اکبر ناد بار بار مگر اللہ اکبر چھ سمجھ سمت کی بہرحال اس پڑھن مگر دہ کھ عبادت کالٹی بہتر بناؤ بس وی کیا عرض کر سورہ حشرس مزہ مومن آمت ون تم لکن ہی ما بنو یمو اللہ تعالیٰ مشرو میون سون حال یہ نماز وز گھس کم از کم رب یاد تو نماز مز تن رب یاد اڑین کعب یاد مسجد مز تن یہ خیال روزان بہ مس مسجد مز پن گھر پنس آفسس مز پنس فیلڈس مز پن کام مز سجدس مز تن خدا سجد گھان کی تک تمس پتلس بتس گھان سجد اس دلس دماغ مزن تھوت انا للہ ما بنو تم لکن یمو اللہ تعالیٰ مشرو ولا تکونوا کالذین نسوا اللہ تیلی فانساہم انفسہم اللہ تعالیٰ یمو مشرو اللہ تعالیٰ چھ تمن پن پان نش بے خبر تھوان غافل بناوان یمن چھن پرپز آف لائف فکر تران کہ مقصد زندگی کیا چھ تمہیں چھ ساری ہتھ فیصد ات زار پار کی آج تھوڑا بیدری کی شیطانس لگام شیطان سندس فورسس لگام اور بوڑ دشمن سے نفس مارا ات ڈسٹربنس گھن خلل گھن یو گو کی سن معمولات آج پامال کر پھڑا توڑے جاتے امچ تھوڑا سا فرصت ملن تھوڑا سا ہوشیری اس یہ گھس سرس وری ساری عمری یہ ہوشیری گویا یہ سزا تھی تم مے کہ پن پان نش بے خبر اما یہ آکسیجن کس دیوان اما یہ لنگس پھیپھڑے کم بنے اما یہ دل میون کم بنو اما یہ بلڈ سرکولیشن سسٹم کم بنو ڈائجسٹو سسٹم نظام ہاضمہ کم بنو کیا کھوان کیا نیران تریش کپر نیران کھین چین کپر نیران اور ات اندر غذائیت کت کت واتان اور سنان کی نش پوتان اللہ تعالیٰ رچن حتیٰ ضرورتم المقابر یوتان یہ قبرستان تل واتان پتہ پشتاو واللہ چھ سہ پشتاون ٹائم کہین مرنی وزی گسن یا جزا شروع نت سزا شروع اس لیے مہربانی کرت پن کام مز تھن پن مولا یاد کام وز گئی کم حیال صلاح گو ایک دم گھس پن پان انسان بارگاہ الہیس مز واتن یتھ یوت نماز تو نماز درمیان اس وقفہ ٹائم ات مزہ اللہ تعالیٰ سن نافرمانی نش بچ تاکہ نماز ہند نور روز محفوظ جنتس لائق گھس گھن جانور تو درند گھس آن کی جنگلی درند گھس آن کی جنتس من شوین کی شیر ببر لپاڑ وغیرہ سرف اتھے کن یچ مخلوقات ہاپت تم کی جنتس مز دخ ام خاطر سولائزڈ بن امس خاطر مہذب بن ام باپت بہترین انسان بن رسول عربی اس پیش نظر تھو صلی اللہ علیہ وسلم دائم نبدا بہترین ہیومن بن تیل میلی جنت ورنہ تہو جنت ہک نہیں میلی کی اللہ پاک کنو تشتی بیدار مت بیدار سارن اہل ایمان بیدار بلکہ انسانیتس بیدار آج دین مقصد زندگی سمجھن توفیق اور آخر تیاری ہند دین سارے توفیق.